جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور پروگرام جھوک دے ادبی رنگ گھن کے حاضر خدمت ہاں۔ اور جھوک دے ادبی رنگ پروگرام دے جناب ساݙے نال موجود ہن ساݙے سرائیکی وسیب دا خوبصورت شاعر، او شاعر کہ جیکوں سرائیکی وسیب دے ہر گلوکار نے جیندے ڳاوݨے ڳائے، یعنی اللہ ݙتہ لوݨے والا ہووے، منصور ملنگی ہووے، طالب درد ہووے، سلیم اختر سلیمی ہووے، یا ساݙے سرائیکی وسیب دے او وݙے وݙے نام، او وݙے وݙے گلوکار جنہاں نے انہاں دے ڳاوݨے ڳائے۔ جناب ریاض ارم صاحب ساݙے نال موجود ہن۔ اساں آپ دے تھورائت ہیسے، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ کہ آپ نے اپݨے قیمتی وقت دے وچوں ٹائم ݙتا۔ ناظرین، ریاض ارم او شخصیت ہے کہ ساری زندگی درویشی دے وچ گزار کے اپݨے لوگاں واسطے سرائیکی قوم دے درد، سرائیکی وسیب دے درد، سرائیکی وسیب دے مسائل دے اُتے ہمیشہ لکھدے رہے اور مطلب اپݨی زندگی دا اتنا ہک اثاثہ کٹھا کر لیا ہے۔ ناظرین، اے جیڑھے شعراء کرام ہوندے نے، اے لوگ بڑے مطلب پسے ہوئے طبقے دے لوگ ہوندے نے، اے بڑے مطلب غریب اور غیور طبیعت دے لوگ ہوندے نے۔ اور ساکوں چاہیدا ہے کہ اساں شاعراں دے نال، ادیباں دے نال، انہاں شعراء کرام دے نال محبت کروں، انہاں دے نال تعاون کروں، انہاں کوں سپورٹ کروں۔ اور ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ شاعر کتاب کتنی کُ مشکل کر کے لکھدا ہے اور کتنی کُ مشکل کر کے چھپویندا ہے، شاید اساں سوچ نہیں سڳدے۔ اے او لوگ ہن جیڑھے گھر دے مال ڈھانڈا ویچ کے، گھر دے زیور ویچ کے، گھر دے داݨے ویچ کے، اپݨے آپ کوں بھکھا رکھ کے، اپݨے ٻالاں کوں بھکھا رکھ کے کتاباں چھپویندن۔ تے ناظرین، اساں انہاں نال ڳالھ بات شروع کرݨ توں پہلے میں ایہو کجھ آکھساں کہ میݙے دل وچ درد سرائیکی دا۔ واہ۔ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا۔ میݙے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تے ناظرین، ڳالھ بات کریندے ہیں، انہاں کول ڄاݨدے ہیں کہ ریاض ارم صاحب اڄ جھوک واسطے کیا گھن کے آئن، کیا سݨویندن، انہاں نال ڳالھ بات کریندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ریاض بھائی، کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے؟ اللہ دا کرم ہے رضوان بھائی، اللہ دا لکھ لکھ شکر ہے۔ تے میں جھوک ٹی وی جناب دا، جھوک دے دوستاں دا بے حد مشکور ہاں، جیڑھے میݙے تے محبت پیار کردن۔ سر، تساں ہیوے ہی محبت دے قابل، تساں ہیوے ہی پیار دے قابل، اور جھوک تے اگر تہاݙے جیہے لوگاں کوں محبتاں نہ ملسن تے ول کتھاں ملسن؟ کیونکہ جھوک تہاݙا، تساں جھوک دے، اور جھوک نال تساں سوہݨے وے، جھوک تہاݙے نال سوہݨی ہے۔ جی بالکل، مینوں اے جھوک تے بڑا ناز ہے، اپݨے سرائیکی وسیب تے، اپݨی سرائیکی قوم تے، پورے پاکستان تے، تمام دوستاں تے، خاص طور تے جنہاں دا میں بے حد مشکور ہاں، جناب دا مشکور ہاں۔ تے او حضرت علی دا فرمان ہے کہ جیڑھا تہاݙے نال اچھا کرے، اوہدی اچھائی دی تشہیر کرو، اس اچھائی نوں لوگاں تک پہنچاؤ۔ جیڑھا تہاݙے نال برا کرے، اس نوں چھپاݨ دی کوشش کرو۔ جی، بہت خوبصورت ڳالھ کریندے پئے ہن۔ تے ریاض ارم صاحب، اڄ ساݙے ناظرین کوں کیا سݨویندے پئے وے؟ سب توں پہلے تاں میں اللہ پاک دے پیارے ناں توں ہک ݙوہڑا عرض کرساں۔ اس توں بعد میرے دل دی آواز ہے کہ میں اپݨے جھوک ٹی وی، جھوک وسیب، انہاں دی آواز نوں اپݨی آواز سمجھ کے جناب نوں تے اپݨے جھوک دے دوستاں دی نذر کرساں۔ او اے کہ گمنام جیہا انسان ہاں میں۔ ہائے ہائے، گمنام جیہا انسان۔ گمنام جیہا انسان ہاں میں، ݙے معافیاں رب غفارا۔ ہائے ہائے۔ گمنام جیہا انسان ہاں میں، ݙے معافیاں رب غفارا، صبح و شام زبان تے رہ ویندا تیرا خالق نام پیارا۔ واہ واہ۔ گمنام جیہا انسان ہاں میں، ݙے معافیاں رب غفارا، صبح و شام زبان تے رہ ویندا تیرا خالق نام پیارا۔ غم دور چا کر میں عاجز دے، کائنات دے پالݨ ہارا، میرے رب اکبر تیری دنیا تے کیڑھا ارم دا ہور سہارا۔ ہائے ہائے، واہ واہ واہ۔ تے میرے دل دی آواز، او میں چاہنا کہ جھوک ٹی وی دی نذر کراں، جھوک دوستاں دی نذر کراں، پورے وسیب، پورے پاکستان دی نذر کراں۔ جی بالکل ریاض صاحب، تہاݙے کول او وی سݨسوں۔ تے ایں توں پہلے میں ایہا ڳالھ کریساں کہ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں۔ واہ واہ۔ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں کہ میری منزل کوں زمانے لڳسن۔ واہ۔ اور اے نہ سمجھیں کہ میری جھوک کوں زمانے لڳسن۔ تے ݙیہدے جی ریاض ارم صاحب، اڄ جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین، جھوک ٹی وی واسطے کیڑھا سرپرائز ہے، کیا گھدی ودن، کیا سݨویندن، سݨدے ہیں ناظرین ریاض ارم صاحب کولوں۔ جی سر۔ اے جناب جو سرپرائز نا، او جناب دی نذر تے پورے اپݨے سرائیکی وسیب، جمل جہان دی نذر کہ ساݙے جھوک سرائیکی ٹی وی تے۔ ساݙے جھوک سرائیکی ٹی وی تے رب کرم دا مینہ برسایا۔ واہ واہ، بے شک۔ ساݙے جھوک سرائیکی ٹی وی تے رب کرم دا مینہ برسایا۔ اس چینل نے پوری دنیا تے میرے سڄݨو دھوم مچایا۔ واہ واہ، واہ واہ۔ ساݙے جھوک سرائیکی ٹی وی تے رب کرم دا مینہ برسایا۔ اس چینل نے پوری دنیا تے میرے سڄݨو دھوم مچایا۔ رضوان قلندری ٻہوں مخلص۔ مہربانی۔ رضوان قلندری ٻہوں مخلص، جنہاں پیار دا باغ سجایا۔ بس مکدی کریے ریاض ارم کیتا پنجتن پاک نے سایہ۔ ہائے ہائے، آمین، آمین، آمین۔ تے چند شعر۔ اڄ تاں سئیں ایندا مطلب ہے جھوک واسطے کوئی خاص تحفہ تیار کیتی ودے وے۔ اے تہاݙی محبت ہے، تہاݙا پیار ہے، اور اللہ کرے کہ ایویں تہاݙیاں ساریاں محبتاں قائم رہون۔ لیکن میں اے کلام سݨݨ توں پہلے اے وی ڳالھ ضرور کریساں کہ جھوک ٹی وی ایویں 24 گھنٹے ہر ویلے تہاݙی نوکری کریندا رہسی اور انشاءاللہ تعالیٰ تہاݙے نال سوہݨا لڳسی۔ انشاءاللہ رضوان بھائی، ساݙے شعراء کرام، ساݙے گلوکار، ساݙے شعراء، ساݙے ادیب، ساݙے دانشور، جیویں تساں پیار کریندے ہو، او وی میں امید کرنا کہ انشاءاللہ انجے ہی محبت کرسن، جیویں رضوان بھائی تسی محبت کردے ہو۔ جھوک سرائیکی ٹی وی چینل، جھوک سرائیکی ٹی وی چینل دا دفتر ملتان۔ واہ واہ۔ جھوک سرائیکی ٹی وی چینل دا دفتر ملتان۔ اس چینل دے چیف ایگزیکٹو جیون سائیں رضوان۔ جھوک سرائیکی ٹی وی چینل دا دفتر ملتان۔ اس چینل دے چیف ایگزیکٹو جیون سائیں رضوان۔ ماں ٻولی دے جھنڈے جا جا اس چینل نے لائے۔ واہ واہ۔ ماں ٻولی دے جھنڈے جا جا اس چینل نے لائے۔ سرائیکی اجرک دے لشکارے، سرائیکی اجرک دے لشکارے جڳ نوں روز وکھائے۔ کیا بات۔ ماں ٻولی دے جھنڈے جا جا اس چینل نے لائے۔ سرائیکی اجرک دے لشکارے جڳ نوں روز وکھائے۔ واہ واہ۔ کیلے، امب، انگور، کھجوراں دھرتی کیتے دان۔ کیا بات۔ کیلے، امب، انگور، کھجوراں دھرتی کیتے دان۔ اس چینل دے چیف ایگزیکٹو جیون سائیں رضوان۔ اس دھرتی دے چیف ایگزیکٹو جیون سائیں رضوان۔ رسم رواج سرائیکی کلچر جڳ تے دھوم مچائی۔ واہ واہ۔ رسم رواج سرائیکی کلچر جڳ تے دھوم مچائی۔ واجے گاجے ڈھول ڈھمکے گونجے پئی شہنائی۔ کیا بات ہے۔ رسم رواج سرائیکی کلچر جڳ تے دھوم مچائی۔ واجے گاجے ڈھول ڈھمکے گونجے پئی شہنائی۔ جنگل ٻیلے سوہݨی دھرتی سوہݨا تھل دامان۔ کیا بات ہے۔ جنگل ٻیلے سوہݨی دھرتی سوہݨا تھل دامان۔ اس چینل دے چیف ایگزیکٹو جیون سائیں رضوان۔ اس دھرتی دے چیف ایگزیکٹو جیون سائیں رضوان۔ گلوکار، ادیب تے شاعر واہ واہ۔ متعارف کروائے۔ کیا بات۔ گلوکار، ادیب تے شاعر متعارف کروائے۔ مٹھڑے مٹھڑے گیت سریلے دنیا نوں سݨوائے۔ کیا بات۔ گلوکار، ادیب تے شاعر متعارف کروائے۔ مٹھڑے مٹھڑے گیت سریلے دنیا نوں سݨوائے۔ کافیاں پیر فرید سائیں دیاں اتھوں دی پہچان۔ کیا بات ہے، کیا بات۔ کافیاں پیر فرید سائیں دیاں، کافیاں پیر فرید سائیں دیاں اتھوں دی پہچان۔ اس چینل دے چیف ایگزیکٹو جیون سائیں رضوان۔ جھوک سرائیکی ٹی وی چینل دا دفتر ملتان۔ حق سچ دی آواز پہنچاوے جڳ دے کونے کونے۔ آہا، واہ واہ۔ حق سچ دی آواز پہنچاوے جڳ دے کونے کونے۔ مظلوماں وت مجبوراں تے ظلم جبر دے رونے۔ حق سچ دی آواز پہنچاوے جڳ دے کونے کونے۔ مظلوماں تے مجبوراں تے ظلم جبر دے رونے۔ کساناں تے مزدوراں لئی اے وار ݙیندا اے جان۔ ہائے ہائے۔ کساناں تے مزدوراں لئی اے وار ݙیندا اے جان۔ اس چینل دے چیف ایگزیکٹو جیون سائیں رضوان۔ کیا بات ہے ریاض ارم صاحب، تساں تے لڳدا ہے کہ ایویں ساری ہک کتاب تیار کیتی ودے وے۔ میں تہاݙی محبت کوں سلام پیش کرینا، تہاݙی عظمت کوں سلام پیش کرینا، تہاݙی جرات کوں سلام پیش کرینا کہ تساں جھوک نال اتنی محبت کریندے وے، اور یقیناً جھوک وی تہاݙے نال محبت کوئی گھٹ نہیں کریندا۔ لالا، جیڑھا کوئی میں عرض کریندا پیاں، اے ہے جیڑھا میں عرض کریندا پیاں۔ کیا بات۔ اے جھوٹ نہیں۔ کیا بات۔ جو کوئی میں پیش کریساں، او تسیں او پیش کیتا ہے۔ تہاݙے او مطلب خدمات ہن، تہاݙیاں محبتاں پیار ہن۔ ہر شعبے لئی کم اے کردا، ایہدی اے چنڳیائی۔ کیا بات ہے۔ ہر شعبے لئی کم اے کردا، ایہدی اے چنڳیائی۔ بے کس دی آواز اس بندے جاہ جاہ تے پہنچائی۔ واہ واہ۔ ہر شعبے لئی کم اے کردا، ایہدی اے چنڳیائی۔ بے کس دی آواز اس بندے جاہ جاہ تے پہنچائی۔ جھنگ سرگودھا خانیوال تے پورے جمل جہان۔ واہ واہ۔ جھنگ سرگودھا خانیوال، جھنگ سرگودھا خانیوال تے پورے جمل جہان۔ اس چینل دے چیف ایگزیکٹو جیون سائیں رضوان۔ اس چینل دے چیف ایگزیکٹو جیون سائیں رحمان۔ رضوان صاحب، اس چینل دیاں پوری دنیا اتے دھماں پئیاں۔ واہ واہ۔ اس چینل دیاں پوری دنیا اتے دھماں پئیاں۔ قلندری صاحب نوں اس چینل دیاں ٻہوں مبارکاں ڈھئیاں۔ خیر مبارک۔ اس چینل دیاں پوری دنیا اتے دھماں پئیاں۔ قلندری صاحب نوں اس چینل دیاں ٻہوں مبارکاں ڈھئیاں۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ بݨسی سرائیکستان۔ انشاءاللہ، ضرور۔ انشاءاللہ، انشاءاللہ بݨسی سرائیکستان۔ اس چینل دے چیف ایگزیکٹو جیون سائیں رضوان۔ اس چینل دے چیف ایگزیکٹو جیون سائیں رضوان۔ رب اکبر نے اس چینل تے فضل دا مینہ برسایا۔ الہی آمین۔ رب اکبر نے اس چینل تے فضل دا مینہ برسایا۔ ریاض ارم وچ چھپیا کلچر دنیا تے پھیلایا۔ کیا بات ہے۔ رب اکبر نے اس چینل تے فضل دا مینہ برسایا۔ ریاض ارم وچ چھپیا کلچر دنیا تے پھیلایا۔ زندہ باد سرائیکی دھرتی، زندہ باد اے پاکستان۔ کیا بات۔ زندہ باد سرائیکی دھرتی، زندہ باد اے پاکستان۔ جھوک سرائیکی ٹی وی چینل دا دفتر ملتان۔ اس چینل دے چیف ایگزیکٹو جیون سائیں رضوان۔ اس چینل دے چیف ایگزیکٹو جیون سائیں رضوان۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ناظرین، اے ہوندا ہے انسان دی محبت دا انداز، اے ہوندا ہے انسان دا خلوص۔ یعنی تساں کہیں نال پیار کریسو اور ہمیشہ پیار دے بدلے چ پیار ملدا ہے۔ جھوک دی کیا خدمات ہے، تہاݙے سامݨے ہے۔ جھوک سرائیکی قوم واسطے، سرائیکی خطے واسطے، سرائیکی لوگاں واسطے، اپݨے ادیباں واسطے، اپݨے شاعراں واسطے، اپݨے فنکاراں واسطے کیا کریندا پئے۔ اور یقین منو کہ جݙݨ ایسے الفاظ سامݨے آندن، ول خوشی دے آنسو رک نہیں سڳدے۔ تے میں ول ہک دفعہ جناب ریاض ارم صاحب، تہاݙی عظمت کوں سلوٹ پیش کرینا، کیونکہ تساں جھوک دی اتنی تعریف کیتی، جھوک کوں اتنی عزت بخشی، اور انشاءاللہ تعالیٰ جھوک وی ایویں محبتاں کریندا رہسی۔ تے ناظرین، آخری پیغام گھندے ہیں، اوں پیغام توں پہلے میں ایہہ کجھ آکھساں کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ واہ، واہ، واہ۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اور تمام لوگاں کوں پیغام ݙیساں، جیڑھے لوگ محنت کریندے پئن کہیں وی شعبہ جات دے وچ، کہیں وی کم دے وچ، کہیں وی فن دے وچ، انہاں کوں میں آکھساں کہ اپݨا حوصلہ بلند رکھݨا ہے، اپݨی ہمت نہیں ہارنی، اپݨے کم وچ لڳے رہوݨا ہے۔ انشاءاللہ تعالیٰ ہک ݙیہاڑ تہاکوں تہاݙی منزل ضرور ملسی۔ انشاءاللہ۔ ایویں ہی ساݙی کوشش ہے کہ جھوک ٹی وی جیویں سرائیکی قوم واسطے، سرائیکی خطے واسطے، سرائیکی وسیب واسطے کم کریندا پئے، انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ ہک ݙیہاڑ اے چینل انہاں تمام چینلاں دے نال کھڑا ہوسی جتھاں باقی انٹرنیشنل چینل کھڑے ہن۔ جی، جی۔ تے آخر دے وچ ریاض ارم صاحب، سارے ناظرین کوں کیا پیغام ݙیسو؟ بھاجی، میں ایہی پیغام ݙیساں کہ سانوں ہک ݙوجھے دے ݙکھ سکھ ونڈݨے چاہیدن، محبتاں، پیار، ہک دوسرے دے یعنی تکلیف نوں اپݨی تکلیف سمجھو، دوئے دے ݙکھ نوں دوئے دا ݙکھ نہ سمجھو، دوئے دے ݙکھ نوں ایہ سمجھو کہ میرا ݙکھ ہے۔ تے اپݨے وسیب وچ اپݨے سرائیکی کلچر نوں، اپݨے وسیب دی ریت نوں برقرار رکھو، محبتاں تے پیار ونڈو، اے نفرتاں انہاں توں جان چھڑاؤ۔ بس میرا ایہی پیغام۔ جی ریاض ارم صاحب بڑا خوبصورت پیغام ݙیندے پئن کہ محبت، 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 محبت ݙیوݨی چاہیدی ہے، محبت ونڈݨی چاہیدی ہے۔ ناظرین، کݙاہݨ وی محبت ونڈݨ دے نال گھٹدی نہیں۔ خیرات اور محبت جتنی زیادہ ونڈیسو، اتنی اللہ رب العزت تہاݙے چ زیادہ اوندے نکھار پیدا کریندا ہے، زیادہ برکت پیندا ہے۔ تے ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ قربانی والی عید وی قریب ہے، لیکن تہاکوں پتہ ہے کہ کرونا دی وجہ کر کے ایں ٹائم انتہائی لوگ، سفید پوش لوگ، غریب طبقہ بہت زیادہ پریشان ہے۔ اور میں اے ݙسیندا ونڄاں کہ قربانی کر کے، جانور ذبح کر کے اگر تساں اپݨی فریج بھرنی ہے تے کوئی فائدہ کائنی۔ کوشش کریسو کہ اپݨے ارد گرد غریباں، مسکیناں، بیماراں، لاچاراں دا خیال رکھیسو، انہاں لوگاں دا خیال رکھیسو جنہاں لوگاں دے گھر سالوں سال گوشت نہیں پکدا۔ اور میں حقیقتاً تہاکوں ݙسیندا ونڄاں، اگر اساں جانور، ٻکرا، یا کوئی وی جانور ذبح کر کے اپݨے فریج اچ رکھ ݙیوݨا ہے، کہیں غریب کوں ہک ٻوٹی نہیں ݙکھاوݨی، تے خدا دی قسم تہاݙی کوئی قربانی کائنی۔ کیونکہ اللہ رب العزت نے ایک قربانی دا مقصد ہے لوگاں دے نال بھائی چارہ، لوگاں دے نال محبت، اور لوگاں دے نال اتنا ایک حسن اخلاق پیش کرو کہ کم سے کم او تہاکوں ہر لمحے چ یاد رکھن، ہر وقت چ یاد رکھن۔ تے ناظرین، آخر دے وچ اے ڳالھ میری عادت ہوندی ہے کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلوݨ۔ واہ، واہ، واہ۔ دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلوݨ، توں آویں تے ہسݨ سارے، ٹر جاویں تے روݨ۔ واہ۔ اپݨی زندگی کوں بݨاؤ ایں طریقے دا خوبصورت، تساں نہ ہووو تو تہاݙی کمی محسوس ہووے، تساں ہووو تے لوگ آکھن کہ یار ایندے ورگا شخص کائنی۔ لیکن ول ڳالھ او ہے کہ قربانی دے اتے گوشت لوگاں کوں ونڈݨا ہے، لوگاں کوں ݙیوݨا ہے، لوگاں نال محبت پیار استعمال کرݨا ہے۔ اور اپݨے ارد گرد ݙیکھو، کوئی یتیم، کوئی ایسا غریب تاں کائنی جیندے بیچارے دے جسم دے اتے کپڑے پھٹے ہوون۔ اور اے وی حقیقت ہی وے کہ اگر تہاݙے ارد گرد کوئی ایسا شخص ہے کہ جیندے جسم دے اتے کپڑے صاف کائنی، پھٹے ہوئے پاتی ودے، اساں صاف ستھرے یا کاٹن دا سوٹ پاؤں، کوئی فائدہ کائنی، کیونکہ خوشیاں او ہوندیاں جیڑھیاں رل مل کے ونڈائیاں ونڄن، ہنڈائیاں ونڄن۔ ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز، اپݨے خادم رضوان حسین کوں ݙیسو اجازت۔ ایویں جڑے رہسو، جھوک ٹی وی تہاکوں ملویندا رہسی خوبصورت لوگاں دے نال اور خوبصورت پروگرام ݙکھیندا رہسی۔ اللہ حافظ، اللہ نگہبان، پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔